قصه‌یٚ خط و طلا، آینه و طلا تنهایی. امأن پیچأن خیابان شوئون، یعنی مرگٚ مرأ قرار نهن. موتوره، ماشینه، از همه بدتر آدمه، خودٚ آدمه. ایمروز صبح خط خوره ویریشته بو، هیچی بوخورده نوخورده، خوره مینه مینه راه دکفته بو بیشه خو خاله‌جانٚ خانه. خو خاله خیلی دوست دأشته. ایشب خو مارَ خواب بیده بو. انه مار انه بوگفته بو خوابٚ دورون، خط‌خطی جان، تی برارٚ جا بلند تی گوش سنگینی بوکونه. خط خو امرأ بوگفته بو، من کی برار نأرم کی، کی انه دیل شور دکفته بو. ولی نه خاله ره. هتو دیشبٚ خواب، بعدم ایمروز کی دوشنبه بو، انه دیلٚ دورون بوبو خوره آتش دوبو. دوشنبه بوگفتم. دوشنبانه انه پئر همیشه گفته تورٚ دوشنبه، ددولٚ دوشنبه. پس خط هسه خوره کره شه خو خاله‌جانٚ خانه. خط هیه بدأشت تا بوگویه. از ا طرف طلایم ایمروز صبح هیچ انه خواب نوبورده. از سحر کی ایتأ خوابٚ جا دپرکسته بو، ده هتو خوابٚ دورون، بگم بی‌خوابی دورون، هتو خوره غلت زه‌یه. خو دست و پا و دومه جا دأنسته. بعد چرخ زه‌یه خو دست و پایه بوجور گیفته. بعد ویریشته تند دوتأ خو پوشته ولیشته. باز خوفته. باز دیوانانٚ مأنستن هتو خوفته بو، دوتأیم خو شانه و گردنٚ پوشته ولیشته. بزین امویه بوخوسه کی ده هتو هنوز انه دنخوأنسته. کی دوباره سه‌تأیٚ دیگر خو گردنٚ پوشته هارده. باز امویه ده بوخوسه کی آخر بیده نه خیر، نه ایمروز صبح ایچی خوأیه، ایچی دیگر. چی؟ طلا پیدا نوکوده. فقط بفهمسته ایمروز صبح خوفتنٚ شی نییه. بیشت خو دست و پا و خو همه طلا جانه بکشه کی آخیش ببینیشت. ایچی خامه دأشته، ببرده بوخوره. بیده نه. انه میل نکشه. می میل پا نکشه. پنیر لاکتیکی‌یم نه. ماست چی؟ شاید اقلاً تره بوخوسنی، ماستم امتیاز نبرده. آخر دوتأ لیس بزه خوره، خو سوپه کی خیلی خوشمزه چأکوده بو. دوتأ لیس هتو نخوأستنه. ده ایچی خوره بینیشت، دیواره فندرست. او جور کی انه پئر نیشته ای وختان فندرسته. بعد گفته می جانٚ پیله بابا بوم بو. ایچی می جا خوأسته. کی جا بخوأیه؟ انه دست و پا کی از ا دونیا کوتایه کی. مثل خودمان، وختی خودمانٚ یاره یاد اوریم، انه دسته، پایه، دیمه، لب و دهنه. شعر گویم چی گفتی؟ اها یا نه، فرق نوکونه. او، توی نویسنده‌یم کی ای وختان درازه روده بویه. وله کون ده برار، الان طلا و نقل، خط نقله. خلاصه بفهمستم دیل تنگه بوسته بره و جانٚ خط ببیشت. جستن بزه پنجره دیم خط نده. ا طرف، او طرف، خط هیچ جا نیسه. چی بوکونیم؟ انه دیل هسه، آه، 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 هتو بوره گرد گرد زنه انه سینه پوشته جا. برای دنی، چیه دیل، خانه خراس، چی خوأیی می جا؟ دیل بوگفت، خط خوأیم، خط خوأیم. ده طلا بفهمسته کی ایچی ایسه کی انه دیل اتو کونه. دوستٚ دیلٚ مره هتو خوره ایجور ارتباط دأره کی انه گده تلپاتی. بعد عارفأن وختی وختأن اشأنٚ دیل بی هیچ علتی هی هتو خوره درسنه بکفه اشأنٚ پا جی، انه گده قبض. اگه علته بدأنید گده خب. هسه ده طلا باید بیشه خو جانٚ خطٚ دونبال. تا هسه کی تنهایی خیابان نوشه و ده طلایه و کوچه خیابان. امی قسمتٚ اولٚ نقل ایه تمانه به. شب به همه‌یٚ شومک گولٚ زاکان و پیچایان خوش ببه. شمره.